السلام عليكم خاوتي، ان شاء الله تكونوا كامل ملاح. اليوم راح نبداو في ماده ميكانيك راسيونال الخاصه بدوزياماني جيني سيفيل. هنا راح نعطي لكم تعريف صغير على هذه الماده. ميكانيك راسيونال هي تخصص رياضي يهدف الى اقامه نظريات ميكانيكيه مشتقه من ميكانيك نيوتن. وميكانيك راسيونال عندها قواعد ولازم تكونوا عارفينها من قبل. على بها اليوم راح نبداو بغابل ماتيماتيك élément دو كالكول فيكتوريال. اول عفسه راح نبداو بها هي برودوي سكالار دو دو فيكتور. هنا درنا فيكتور V1 هنا فيكتور V1 وهنا عندي فيكتور V2. برودوي سكالار تاع دو فيكتور واش يمدلي V1 مضروبه في V2 égale le module de V1 de vecteur V1 fois le module de vecteur V2 fois cosinus θ. دوكا supposons ما يمدلكش des valeurs تاع V1 V2 يمدلك des composantes تاع ال X على ال Y على Z. نفرضوا بلي V1 عندها composante V1X V1Y V1Z. Même chose pour V2 V2X V2Y V2Z. دوكا برودوي سكالار دو دو فيكتور بين هذه وبين هذه واش حيمدلنا؟ راح يمدلك V1X fois V2X plus V1Y fois V2Y plus V1Z fois V2Z. إذا حبينا نكتبوها V1 fois V2 est égal V1X fois V2X plus V2Y fois V1Y plus V1Z fois V2Z. دوكا موراها نروحو برودوي فيكتوريال دو دو فيكتور. بون هنا باش تكون عندك برودوي فيكتوريال الفو كو عندك V1 et V2 تكون عمودية. حاجة دوزيام هذه الأولى. حاجة دوزيام الموديول تاعهم تاع V1 و V2 راح يمدلك V. هذا V واش هو محصلة شعاع تاع V1 V2. اللي حابين نكتبوه هو V module de V est égal V1 fois V2 fois sinus θ. وعنده كتابة أخرى V واش تساوي V1 فيكتوريال V2. إذا حبينا نرسم المحصلة تاع الشعاع تاعنا سهلة، مع لي غير V1 ترفدو وتحطو منا ويكون يوازيه في البوان B ويكون يوازي V2 يعني حيجينا هكذا. ميم شوز بور V1 ترفدو كيما راه وتحطو منا وتوازيه حيجيك في هذه النقطة. هذه النقطة نسموها سي باسكو نقطة تقاطع تاع زوج أشعة، يعني محصلة شعاع حتجينا هكذا نسموها في. لي بروبريتي تاع برودوي فيكتوريال دو دو فيكتور ثاني عنده بروبريتي. أول بروبريتي واش هي؟ سي V1 parallèle à V2 alors V1 vectoriel V2 est égal 0. واش معناتها فيكتور نول. اكزومبل هنا عندك V1 وهنا عندك V2 ما كاش زاويه بيناتهم. مادام ما عندك زاويه بيناتهم يعني او ثاني راهم باغاليل ثاني مادام زاويه ما كانش بيناتهم يعني حتمدلك برودوي نول ديريكت. ثانيا اللي هي V1 vecteur V2 est égal moins V2 vecteur V1. واش معناتها ما نقدوش نقلبوهم ديريكت، ما نقدوش نكتبو V1 vecteur V2 هكذا، لازم بالمو الاشاره ما تنساوهاش. troisième واش عندك V1 plus V2 fois V3 est égal V1 vectoriel V3 plus V2 vectoriel V3. ثاني الكاتريام اللي عندنا بون هذه راهي باينه الجمع والضرب بروبريتي نورمال. هنا الكاتريام واش عندك V1 fois lambda vectoriel V2 est égal lambda fois V1 vectoriel V2 est égal V1
فيكتوريال V2 لامدا. و لامدا هذه اللي هنايا حتكون كونستانت، تكون 2 3 كاباب تكون 0. لامدا ايتيغال كونستانت. ثالث حاجه اللي حنروحوا لها هي فيكتور يونيتير. بون فيكتور يونيتير نعرفوه باللي هو شعاع الوحده، يسمى في. واش تمد لنا لو موديول دو في فوا فيكتور يونيتير، اي le module du vecteur unitaire est égal à 1. هذه هي. دوكا بعد ما كملنا غابال ماتيماتيك élément de calcul vectoriel، دوكا نروح ندوزو غابال ماتيماتيك فيزيك. غابال ماتيماتيك فيزيك عندنا دو ميثود، عندنا ميثود جيومتريك وعندنا ميثود اناليتيك. ميثود جيومتريك كيف فيها دو لوا لازم تحفظوهم. عندك لوا الاول اللي هو لوا دي سينوس. لوا دي سينوس باش يقولك اذا كان عندك مثلث كيفي كيما هذا فيه 3 زاويه، عندك الفا عندك بيتا عندك غاما، لوا دي سينوس واش حيقولك؟ يقولك ا على سينوس الفا، ا على سينوس الفا est égal b على سينوس بيتا، b على سينوس بيتا est égal c على سينوس y، ولا ماشي y، سينوس غاما. فوالا. واش يحب يغسل القانون؟ الضلع اللي عندك تقسمه على الزاويه اللي تقابل لك الضلع. دوكا ندوزو ميثود لوا دي كوسينوس. لوا دي كوسينوس واش فيه سي او كاري est égal c au carré est égal b au carré plus a au carré moins 2a fois b fois cosinus gamma. كيف هذا بالنسبة للضلع سي. إذا حبينا نحسبو الضلع A واش حيمدلنا؟ A au carré est égal B au carré plus C au carré moins 2 B fois C fois cosinus alpha. إذا حبينا نحسبو B بنفس الطريقة كما حسبنا A كما حسبنا C. B au carré واش تمدلك A au carré plus C au carré moins C fois A fois cosinus bêta. هذا هو واش كاين في لوا دي سينوس و لوا دي كوسينوس. دوكا بعدها ندوزو ميثود اناليتيك. ميثود اناليتيك رسمت لكم هنا ديسان تيت شيما. هنا عندنا معلم او y او x، عندنا هنايا فورس اف، وهنا عندنا زاويه الفا. ميثود اناليتيك واش تقولك بلي هذه لا فورس راح نسقطوها على الاكس وراح نسقطوها على الاي. يعني اذا سقطنا هذه اف على الاكس، هاهي سموها اف اكس، اذا سقطنا اف على الاي حتخرج لنا هذه اف اي. يعني اف عنده دو كومبوزونت، زوج مركبات. اف واش تساوي؟ نحلو قوس كبير نكتبو هنايا اف اكس وهنا نكتبو اف اي. اف اكس واش تساوي لك اف فوا كوسينوس الفا. Bon, f son vecteur car elle est module. Même chose pour fy. Fy est égal le module de f fois sinus alpha. دوكا كاين شي عباد راهم يسقسوني يقول لي كيفاش درتها قبالها كوسينوس كيفاش درتها قبالها سينوس. دوك نفهمكم. الكوسينوس واش يساوي المجاور على الوتر. هنايا المجاور تاع السينوس تاع الكوسينوس واش هي اف اكس على الوتر اللي هو اف. اف اكس واش تساوي؟ كوس الفا في اف سينوس الفا تساوي المقابل على الوتر. سينوس الفا واش المقابل على الوتر، يعني اف
y اف y على الوتر اللي هو اف، يعني اف y سينوس الفا فوا اف. و اف قلنا بلي حنا ندوه بالموديول، ما ندوهش بان فيكتور، هنا نديرو موديول. فوالا دوكا ندوزو للتطبيق، ان بتيت اكزرسيس باش تكونوا فهمتو واش راكم تفهموا. قد جيسبر كون شفتو لي ريزولتا من قبيله. قالكم هنايا حسبوا لي محصلة الشعاع المحصورة بين F1 و F2. حنا أول عكسة واش نديرو، نروحو نرسموها. كيفاش ترسمها بالانسحاب. هذا F2 حيترسم لنا ولازم يكون موازي ليه ويكون عنده نفس الطول نفس الجهة نفس كلش. وهذا F2 كيف حيكون موازي ليه منا. يعني محصلة الشعاع من نقطة التقاطع نسموها سي، محصلة الشعاع تجينا من بوان او حتى النقطة سي نسموها اف. هنا عطانا الزاوية المحصورة بين F1 والإكس، وعطانا الزاوية المحصورة بين F2 و30. إذا حبينا الزاوية ندخلوهم داخل المثلث، واش راح نديرو؟ نرسم محور واحد آخر اللي هو إكس فتحة، يعني الزاوية هذه راح تخرج لنا هنا، وهذه الزاوية 30 راح تخرج لنا منها. علاش؟ بس انسحاب الزوايا. هنا عندك F2 هنا عندك F2، هنا كاين F1 هنا عندك F1. دوكا اول عكسه لازم نديروها باسكو هو قالك ميثود جيومتريك، تخمم قبالة في لوا دي سينوس ولا لوا دي كوسينوس. حنا الحاجه الاولى تبان لي بلي نستعمل لوا دي كوسينوس باش نقدروا نخرجوا الضلع اف. بعد ما نخرجوا الضلع اف نروحوا نخرجوا الزاويه هذه اللي منا ونخرجوا الزاويه اللي منا باستعمال لوا دي سينوس. نبدا لوا كوسينوس. وشنو هو لوا دي كوسينوس؟ يقول لك موديول دو اف au carré est égal au module de f1 au carré plus le module f2 au carré moins 2 fois le module de f1 fois le module de f2 fois cosinus الزاوية المحصورة بيناتهم اللي هي هذه الزاوية المحصورة بيناتهم 30 زائد 36.86 يعني 66.86. هذه هي تطبيق عددي ديريكت. F1 اللي هي 200 أو كاري زائد 150 أو كاري ناقص 2 في 150 في 200 في كوسينوس 66.86. اف أو كاري لو كان نحسبوها 200 أو كاري زائد 150 أو كاري ناقص 2 fois 150 plus 100 fois cosinus 66. هنا عندك الأو كاري يعني هذا العدد كومبلي ديال الجذر. نكتبو اونسيان نيمرو باسكو نيمرو شوية طويل، يعني اف تساوي 197.28 نيوتن. الوحدة ما تنساوهاش، إذا طلعت هنا بالكيلو نيوتن هتخدم بالكيلو نيوتن، إذا طلعت هنا ميغا نيوتن هنا ميغا نيوتن دايما. دوكا موراها بعد ما خرجنا هذا الضلع نروحو نحسبو الزاوية المحصورة بين هنا والزاوية المحصورة هنايا. بون إذا سمينا هذه الزاوية كومبلي تيتا، هذه راح تكون هنا بيتا وهنا راح تكون ألفا، وهذا نسموها تيتا. دوكا لوا دو سينوس. لوا سينوس واش يساوي لك اف على سينوس بتيتا تساوي اف دو على سينوس الفا تساوي اف ان تساوي اف ان على سينوس بيتا. يعني تحب تستعمل اما هذه ولا هذه، حنا نبداو بهذه الاولانيه، نبداو بهذو الزوج. نديرو اف على سينوس تيتا تساوي اف دو على سينوس الفا، يعني سينوس الفا واش تساوي اف دو فوا سينوس تيتا على اف. الثانيه كيف تحب تخدم هذه مع هذه ولا هذه مع هذه باش تكون خرجت الزاويه. هنخدمو بهذه كتكون غلط في الزاويه، سما نخدمو بصحيحه. تسمى اف على سينوس تيتا واش تساوي
اف ان على سينوس بيتا. نخرجو سينوس بيتا واش تساوي. سينوس بيتا واش تساوي؟ تساوي اف في تساوي اف ان في سينوس تيتا على اف. هنا حتخرج لنا نيميرو، حنا مور نيميرو حنديرو سينوس موان زان، هذاك نيميرو خرج تبدلنا زاوية. هنا كيف نروحو نديرو سينوس موان زان، هذاك نيميرو تخرجنا الزاوية بالدوغري. يعني تكون خرجت الفا شحال تساوي وتكون خرجت بيتا شحال تساوي. وهنا نكون وصلنا لاخر الحصة، وان شاء الله تكون عجبتكم الشرح تاعي. الى اللقاء. What if I left anything lost? And you tell your friends and they call your friends, baby, never mind.